ݙینہہ تسے اساں اتھاں مردے ٻیٹھوں، ساݙی کوئی خبر ہی نہیں کیتی، کوئی پتہ ہی نہیں کیتا۔ تے بجلی دے بل معاف تھئے ونڄن، سارے فصلاں او تباہ تھی ڳئے، اجڑ ڳئے، رہ کشا ڳئے نہیں، ٻالاں دا پتہ کوئی نہیں، مال دا پتہ کوئی نہیں، سارا رزق تباہ تھی ڳئے۔ حکومت پنجاب کوں ساݙی ابتدا ہے۔ حکومت پنجاب کوں ساݙی ابتدا ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ تساں ایں ٹائم اساں کھڑے ہیں ٹھٹھہ گبولاں، سامݨے ݙیہدے چاہ بخشے والا، جو تساں ݙیہدے پئے سامݨے ریسکیو وی آئی کھڑی ہے، جو کہ امداد کریندی پئی انہیں دی۔ ایں پہلے جیڑھا آیا سیلاب، جیڑھا مہینہ تھی ڳیا، جو ایں ٹائم انہیں دے گھر ٻݙ چکے ہن۔ اے سامݨے تساں ݙیہدے پئے 5 فٹ، 7 فٹ، 6 فٹ the پاݨی ہے اندر، جو کہ اڳوں توں اڳلی ویڈیو تے ݙکھلیندے ہیں۔ اے کجھ سیکنڈ دے بعد چلیندے ہیں، تاکہ تساں ݙیکھ گھنو سارے جنا ایندی امداد اگر کوئی کرݨ چاہے تے اتھاں بندہ اتھاں کیمپ لئی پئے نے ہک روڈ دے اتے۔ اے سامݨے گھر ہن، ایں ٹائم ٻݙ چکے ہن، اتھاں کوئی وی کائنی۔ ایں ٹائم ریسکیو جیڑھا ہے، امدادی کارروائی کریندی پئی ہے، لوگوں کوں کڈھیندے پئن۔ تے ریسکیو دی بڑی ہمت ہے۔ انہیں لوگوں کوں جیڑھا نا، اپݨا قیمتی جیڑھا انہیں دا سامان جیڑھا ہے، او ایں ٹائم کڈھیندے پئن۔ تساں ایں ٹائم ݙیکھ سڳدو، جیڑھا نا اتھاں ہک کیمپ لڳا پیا، سارے لوگ اتھاں جمع ہن، صرف روڈ دے اتے ہن سارے۔ تساں ݙیکھ سڳدو جیڑھا نا اندر کیہو جیہا پاݨی ہے، 5 فٹ the, 6 fit the, جو بندہ نہ آ سڳدے نہ ونڄ سڳدے۔ صرف فیملیاں کڈھیاں نے تے اپݨا ٻہوں قیمتی جیڑھا سامان ہے، او کڈھیاں نے۔ ساݙی امداد کوں آؤ۔ اتھاں کوئی عملہ کائنی، نہ کوئی اتھاں پیسہ ملدی کائنی۔ حکومت ہے، نہ اتھاں کوئی عملہ ہے، نہ انتظامیہ ہے۔ کھاݨا کائنی۔ ہک مائیک چاویں۔ مائیک چاویں، مائیک اتے جھل کر۔ آرام آرام نال۔ ہک ہک بندہ الوائے آندا، ہک ہک بندہ الوائے۔ ہک ہی لنگ نہیں شور مچائے۔ نہیں۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ یہ آپ دیکھ رہے ہیں، یہ بستی بخشے والا۔ سرائیکی، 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 سرائیکی۔ ہمارے گھر جو ہے نا، یہ سب گر گئے ہیں۔ پانی تقریباً 5-6 فٹ پانی ہے، یہاں کوئی امداد والے نہیں ہیں۔ ہم بھوکے بیٹھے ہیں، ننگے آسمان تلے۔ چاچے کو بولو ایسی۔ چاچا ذرا نال دیا۔ بکھ نے مر ڳیوں، کوئی سائیں سنبھالݨ آیا کوئی نہیں۔ جہیں مکان ڈھہہ ڳئن، اساں ایویں بس پیوں تھئے، روڈیں تے پیوں تھئے۔ اے پاݨی ݙیکھ گھنو، تساں آپ ݙیہدے پیو۔ بجلی دے بل معاف کیتے ونڄن، مالیہ معاف کیتا ونڄے۔ سارے بجلی دے بل ہن، او پھر معاف کیتے ونڄن۔ معاف کیتے ونڄن، مہربانی کرو۔ آبیانے معاف کیتے ونڄن سارے۔ آبیانے معاف کرو۔ گورنمنٹ کوں استدعا ہے، گورنمنٹ کوں ساݙی استدعا ہے۔ مکان ڈھہہ ڳئن، ݙیکھ سڳدے ہو، بھریاں ونڄن سب کجھ، جہیں مکان چودھار۔ ایݙے ݙے، ایݙے ݙے، ہݨ ایݙے۔ او، زور نال ہو۔ بل آکھو 20، 20 ہزار آئے پئن۔ 5 فٹ پاݨی ہے، مہربانی کرو، سر امداد واسطے کوئی نہیں آیا اتھاں۔ تے اساں ہݨ سارے حکومت کوں امداد کریندے سے۔ استدعا کریں حکومت کوں۔ ساݙی امداد وی کرن، ساݙے بجلی دے بل معاف کرن، آبیانے معاف کرن۔ مہربانی کر کے ذرا سامݨے گھر ݙیکھو۔ اساں بالکل ذرا نا نہیں آ ونڄ سڳدے اساں گھر۔ 5 فٹ پاݨی ہے، اساں پریشان ہیں، مہربانی کر کے ساݙی امداد کیتی ونڄے۔ بل، بل۔ کل 22 تاریخ ہے، بل معاف کیتے ونڄن جناب، استدعا ہے حکومت کوں ساݙی۔